میں اتھاں آیا کھڑاں عبدالرحمان اولڈ بک سینٹر تے، اتھوں میکوں بکس مل ڳئن پریکٹیکل دیاں۔ ݙیکھو، اے کوندر ہولے ہولے ساݙی زمین دے وچ وی وڑدی آندی ہے۔ ایں جگہ توں جیڑھا نا پاݨی کھڑا ہئی تے اتھاں کوندر تھئی ہے، اے سرکاری زمین ہے نا، تے اتھاں کوندر کھڑی ہے تے ول ہولے ہولے ایݙے ودھدی آندی ہے۔ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں ہاں بشار لغاری تے تساں یوٹیوب چینل تے ݙیہدے پئے ہو بشار لغاری ولاگ۔ اڄ دا ولاگ کرینے ہیں شروع تے جیڑھا نا اڄ تہاکوں موسم ݙسینے ہیں، اتنی وی آئی پی ہوا چلدی کھڑی ہے نا، آئے ہائے، چس آئی کھڑی ہے خدا دی قسم۔ ماحول ہی ماحول ہے، وی آئی پی ماحول ہے۔ تے جیڑھا ہے نا وی آئی پی موسم بݨیا کھڑے، کمال دا۔ اے سامݨے تہاکوں ویو ݙکھاؤں تاں اے جیڑھا نا، اے جو بندے ݙنگر چریندے ودن اپݨا، تے اپݨا کم کار کریندے ودن۔ تے ایݙو استاد عبدالاحد جیڑھا نا ریڑھی دی تیاری شروع کر ݙتی ہے تے مال گھدی ویندے۔ ٹوپی پا آیاں تے میں ہݨ ویندا پیاں بازار، کیونکہ دھپ ہوندی ہے نا، ول ٹوپی ایں ڳالھوں استعمال کرینے ہیں۔ اتے لغاری وی لکھیا ودے، ݙیکھو کیویں لڳدا پیا لغاری، کمنٹ ضرور ݙسائے۔ تے میں ہݨ ویندا پیاں بازار، بازار وچوں میں گھنن، تہاکوں پتہ ہے میں پیپر ݙتی کھڑاں، لیکن میݙے پریکٹیکل راہندے پئن۔ تے پریکٹیکل کیتے میں جیڑھے نا کاپیاں بݨیاں بݨایا کوشش کریساں کہ بݨیاں بݨایا گھنوں، آپ نہ بݨاوݨے پوون۔ تے میں ویساں پہلے اولڈ بک توں پتہ کریساں تاکہ اتھوں مل ونڄن، اگر نہ ملے تاں ول میں نیو گھن کے آساں، ول خود بݨیساں۔ ہݨ ویندا پیاں میں بازار پریکٹیکل آلیاں کاپیاں گھنݨ۔ میں اتھاں آیا کھڑاں عبدالرحمان اولڈ بک سینٹر تے، اتھوں میکوں بکس مل ڳئن پریکٹیکل دیاں کاپیاں، 600 روپے دیاں ݙو ملین۔ تاں ہݨ جیڑھا نا میں ویندا پیاں ٹماٹر مرچاں پٹݨے اپݨی زمین دے اتوں، تاں ڄلو اتھائیں ونڄ کے جیڑھا نا ٹماٹر مرچاں پٹینے۔ تاں ہݨ میں پہنچ چکا اپݨی زمین آلی سائیڈ تے، تے اے ساݙا رقبہ اتھاؤں شروع تھیندا پئے ایں جگہ توں۔ اے وڑی پئی ہے زمین، تے اتھاں ہݨ اساں رہاوݨے چاول، اے وڑی تے پئی راہسی۔ اے جو چھوہر کوئی چوری پٹی ودن ٹماٹر۔ اے کیا پٹے نے اوئے؟ کیا پٹے نے؟ کیا پٹے وے؟ استاد بلال دا پتر ہے؟ چلو، کوئی مسئلہ نہیں۔ کھاؤ، کھاؤ میرا پتر۔ ایں سائیڈ توں جیڑھا اساں رہاوݨے چاول، تہاکوں پتہ تے ہے۔ تے اے ٻا ٹوٹا وی چاول، اے نال آلا۔ ایں چاولیں کیتے جیڑھا ایندا بیجا ہوندے، او اساں چھٹی کھڑے ہیں۔ اے سامݨے بیجا ہے وے، چھٹی کھڑے ہیں اساں۔ اے وے بیجے آلی سائیڈ، اتھاں لڳا پئے پاݨی، میں نزدیک تاں نہیں ونڄ سڳدا، تہاکوں اتھاں ݙکھیناں کھڑ کے، کیونکہ ایݙے پاݨی لڳا پئے، سارا گارا ہے۔ تاں اے جیڑھے شہر توں ہی وے، انہیں کوں ݙسیندا پیاں بھئی، جیڑھا نا اتھاں پہلے سری، سری نہیں ہوندی، او چھٹی ویندی ہے، ول پاݨی لا کے کھاد شاد ݙے کے، ول اے جیڑھا نا ایویں تیار تھیندا ہوندے بیجا، ول ایکوں پٹ کے ول اے ساری زمین ایہو جتی ہے جیڑھا رادھا کھڑے نا، اے ساری زمین دے وچ اے جیڑھے توں آندی پئی ہے زمین، اے ساری ہے تاکہ ایہو رہایا ویسی بیجا۔ پاݨی چھوڑ کے اوندے بعد اوہی تہاکوں پراسس ݙکھیسوں کیویں ہوندے، کیونکہ ٻہوں جلد اساں اے رہیسوں۔ کجھ ݙینہاں بعد اتھاں جیڑھا نا بیجا رہیسوں اساں اے چاول۔ تو جوار رادھی پئی ہے، اے گھاہ وی ماشاءاللہ وݙا وݙا تھیا پئے ہݨ۔ ݙیکھو اے کوندر ہولے ہولے ساݙی زمین دے وچ وی وڑدی آندی ہے۔ ایں جگہ توں جیڑھا نا پاݨی کھڑا ہئی تے اتھاں کوندر تھئی ہے، اے سرکاری زمین ہے نا، تے اتھاں کوندر کھڑی ہے تے ول ہولے ہولے ایݙے ودھدی آندی ہے، ساݙے ایریے چ آندی ویندی ہے، ساݙی زمین چ۔ اے ݙیکھو، اے ہی وے ٹماٹر والا ٹوٹا، اتھاں ٹماٹر رادھے پئن۔ اے ݙیکھو ماحول، نال ایݙو رواں ہی ہن، اے رواں ہن۔ اے ݙیکھو کتنی پیاری ہوا چلدی پئی ہے، دل تاں آہدے بس بندہ اتھائیں سم ونڄے، جیڑھا گھر ہی نہ ونڄے۔ یقین منیسو اتنی پیاری ٹھڈی مٹھی ہوا چلدی پئی ہے نا۔ تے ایں سائیڈ توں ݙیکھو، ایں سائیڈ توں اساں توریاں رہی کھڑے ہیں۔ اے توریاں نے ساریاں۔ تے نال ایݙو جیڑھا نا، اے مرچاں ہی نے، ساویاں مرچاں۔ اے وی پٹݨے تہاکوں پتہ ہے۔ اے پٹینے ہیں۔ اے تاں چھوٹیاں چھوٹیاں لڳے، اے وݙی ہے۔ چلو اے پٹینے ہیں تے اݙو ول واپس ونڄ کے ولا ٹماٹر ہی پٹینے ہیں۔ اے جیڑھے وݙے وݙے پودے ݙیہدے پئے وے، اے جیڑھا نا بھنڈی ویندے اتے بھنڈی لڳی کھڑی ہے۔ اے اونویں ایندے جیڑھا نا پودے چھوٹے ہوندن، لیکن جیڑھے ویلے اے کھا شا گھندے ہیں اساں پکاوݨ کیتے، تے اوں توں بعد انہیں کوں وݙا کرینے ہیں، وݙا کرݨ ݙینے ہیں تے انہیں کوں پکݨ ݙینے ہیں انہیں دا بیج۔ اے ݙیکھو جیویں اے بݨی کھڑی ہے نا، اے ہݨ پکدا پئے ایندا بیج، تاکہ اڳلے سال ول ایندا بیج کڈھ کے اتھائیں رہیسوں۔ ایں سائیڈ تے ݙیکھو کنوں، کنوں، اے امرود، ٻائی جیڑھا نا مالٹے شالٹے تے نبو، اے سارے چیزاں رہی کھڑے ہیں۔ امرود ہن تریہے، پر او کھڑے اے شتوت ہے، اے شتوت ہی وے چھوٹا، تے اے سارے ماشاءاللہ رہی کھڑے ہیں۔ اے ایں سائیڈ توں ݙیکھو ساݙے ہمسائے جیڑھا نا چاول رہا ݙتن۔ اے ݙیکھو چاول رہا ݙتن ایݙو ہمسائے، اساں وی عنقریب ٻہوں جلد رہا ݙیسوں۔ تاں ہݨ میں واپسی آ ڳیا اپݨے ٹماٹریں آلی ٹوٹے اچ۔ تے ایݙو ایں سائیڈ توں ݙیکھو کدو وی راہی پئے اپݨے جوڳے۔ تے کدو وی راہی پئے ہیں۔ بس زیادہ کائنی، بس صرف اپݨے جوڳے ہی راہی پئے ہیں۔ تاں ٹماٹر مرچاں پٹ کے ہݨ واپس فلائٹ اپݨے گھر ویندی پئی ہے واپس۔ پر اڄ سارا ݙینہہ جیڑھا نا تہاکوں پتہ تاں ہے ایݙے اوݙے ودے رہ ڳئے دھپ دے اُتے۔ تے اے تاں شکر ہے تھوڑی تھوڑی ہوا چلدی کھڑی ہئی تے بچ ڳئے۔ ولا وی میݙے اڄ سر درد ہے جیڑھا نا گرمی دی وجہ کولوں۔ تے بس طبیعت خراب ہے۔ گرمی تہاکوں پتہ ہے جیڑھا نا ساݙے علاقے اچ ٻہوں زیادہ ہوندی ہے، مظفر گڑھ دے وچ بڑی ہوندی ہے، کیونکہ اتھاں ریتلا علاقہ ہے ساݙے گھریں دے نال، تے اتھاں جیڑھا نا گرمی ٻہوں زیادہ ہوندی ہے۔ تے اڄ دی ویڈیو دا کرینے اینڈ۔ اگر ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی ہے، لائک، کمنٹ، شیئر وغیرہ ضرور کر ݙیوائے، تے اڳلی ویڈیو دا کرائے انتظار۔ اللہ حافظ۔